आदाब, मैं फारूक खान, संपादक इकरा पत्रिका। थार न्यूज़ इकरा पत्रिका के यूट्यूब चैनल में आपका स्वागत है, आपका इस्तकबाल है। सबसे पहले आपसे एक गुजारिश कि आप इस चैनल को सब्सक्राइब करें, लाइक करें, शेयर करें, ताकि आपका और हमारा रिश्ता है ये और मजबूत हो। आज ये एपिसोड ईद के दिन बनाया जा रहा है और सभी को मैं ईद की बधाई, ईद की शुभकामनाएँ दे रहा हूँ। खुदा हम सबको खुश रखे। आज के इस एपिसोड में हम स्पेशल तौर पे जो ईद के दिन हमारे पास इश्तिहार के तौर पे जो मैटर आए हैं, अलग लोगों ने हमें ईद मुबारक के तौर पे अपने इश्तिहार भेजे हैं, उनकी एक नंबर टू नंबर हम एक इसमें सीरीज़ लगाएंगे और उनके जो इश्तिहार हैं वो आज के इस एपिसोड में हम दिखाएंगे। एक बार फिर सबको मुबारकबाद ईद की और खुदा से दुआ कि खुदा ज़िंदगी में ऐसी ईद दोबारा नहीं लाए, क्योंकि आज के ईद थी इसके अंदर पूरी तरह लॉकडाउन के अंदर लोग न मस्जिदों में जा सके, न ईदगाहों में जा सके और घरों में ही नमाज पढ़ी और न कोई ख़ास खुशी मना सके, न ख़रीदारी कर सके। इसलिए खुदा से ख़ास तौर पे दुआ है कि खुदा अपने तमाम नबियों, तमाम वलियों, तमाम महबूब बंदों के सदक़े तुफ़ैल में कोरोना की महामारी का ख़ात्मा करे और ऐसी ईद दोबारा ज़िंदगी में नहीं लाए। अगली ईद आए वो खुशियों वाली आए और उसके अंदर किसी किस्म की कोई परेशानी और रुकावट नहीं हो। अभी आगे जो हमारे पास इश्तिहार आए हैं उनको आप देखिए, जो क्रम वाइज एक के बाद एक कई इश्तिहार हमारे पास आए हैं वो हम इसमें दिखा रहे हैं। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो, मुबारक हो मुबारक। ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक, ईद मुबारक मुबारक। ईद का दिन मुबारक हो, खुशियों का दिन मुबारक हो।
عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک۔ عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، عید کا دن مبارک ہو، خوشیوں کا دن مبارک ہو، مبارک ہو، مبارک۔ عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک، مبارک عید مبارک،
مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید مبارک مبارک عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو عید کا دن مبارک ہو خوشیوں کا دن مبارک ہو مبارک ہو مبارک آج کے اس ایپیسوڈ میں بس اتنا ہی. جے ہند جے بھارت.